Perfect. Salam, salam, Dick Addy. Come at Honu, Henoke, Calgary. Ski, welcome, Navzia, Group Namoni, Milikit Kedale, Malvat, and her Saman Herkenu, Fickle Saman Herkenu, Milikitunium, Shubhalitashan of Penam Zaran Romanti, Abzia, TikTok Alana, Abzia Hani, Abu to Valana, Stork Honel Lam and Tan Nabzia's Gabrozalaho, Eskibs our finance of finance building in Zaran Romanti. Building for builders. The builders of financial industry, business build government in Elisabat, as the Anna Mantizer. Skabja of YouTube check the government home and her second Sarah Lahaina. All right. Skip one or two Sahapule, click the Sarah and her alarm of the YouTube. Sure, how to say the data was man her. All right. Among the interruption, Kaylee. Not his Zarablo Manti. تن تنكولنز دلوق نجارات بركي زي ريكارد قبل الريزن هذا عبي نجار نحن زارب كاتالي بذا حسوات كامل يمزب الأمنات هلاني then excellent super welcome guys أبز وان زي ماسيب لحزن هذا لنا نجار education قدامي تمرتي بعبيو بذا حينة تسوارلو استمهر سوارلو تمرتي زي بلوجنا ببزنس نت سوارلو أبسرح زنت سوارلو بنايقول بس سرحلو بناي بناي كلات بناي تكنيك صف على اللي رجع السرح سوال كل سبع عدل كل لو النوز بالأمنة طلنا alright البيزنس نت تفسد اللي سب دكان كفتو السرح تفسد اللي داش هيك كفتو السرح فابريكا كفتو السرح تفسد اللي سوال له plus أب professional اللي كهم جاب أب finance يكون أب tax يكون أب immigration يكون أب real estate يكون أب home and auto insurance property and casualty insurance بلو مالتي أب زين كأتيو السرح تفسد اللي سوال له كله عين السرح تصبوي كله سرح تصبوي باي زوي حما سرح ده The best gabra my finance na aiza best gabra reason kna grafmi abu sarah sbezal mafi ab finance lezal mafi sabu german fort sir in financial industry za akel amet ndher gerka na tamarka ket kelha na rahet ket kelha bzuh bulus nagarat rakhu liha law ma antin ba abzan kull an nas rahna socially nsarhu zalna mis social service mis social workers kena nsarhu zalna la tsma habarasa migli gal ketotsali mis immigration consultants kena bzaba immigration حجمه أني لعرض خانة تمرتي دالين عندنا. نعسر تصمون زخيت تمرتي أب إيميغريشن أب على سوبر فيزا ديو أب على جروب فايف ديو كوميونيتي ديو ناي تشارج ديو. استفاد على عن الترينينج دالون نارلو. نتاكس من الكاس مولو تمرتي دالون نارلو. لو مي بزعب فاينانس لان الزرارو. لك هم تي كالو تمرتي أنون أب فاينانشال إندستري انت هون كات سرح بخل كم يرك كات سرح بخل ديتيل أنون ناتي تمرتي زخمة زي بلاتفورم أب زي يوتيوب. كلهم أبدي أعمل زي مريم. أب على كاب أمريكا في الله خاني مس منجز إذا تحس دي ولا بقول لي كن صار حلو نخل نجارات ويك أب بنفيت زر لنا أبزر التريننج سام روح هذا دالور نالا. You see all rounded من كونال لنا. كرمنا كندا ويا أمريكا مس أم سبات بلان زلون مدرب زلون أب زلوا عادي كرمنا أبز مس أم زم كلهم تأصل كن زر صراحة سبات كلهم ready قال له أدالين يوم كلهم سامينا. Guys this is big. جوكي هونزي عدالي نحن نصامينا انا خمس خلوه ابزم شمس اخوي حبريت ابز عبانه كان رفض الجميرة اب اوزر لو سوات كان من ابزم منصام كان من كان رفض منصام او تلالي مخمس اندالي مينا سيمبل واي نمتا يخم اندالي علينا بيكوز كن قبرو سيدان خل كن قبرو الى حوا as simple as that alright كاتين نان تاني قوار مار حجين تاني زرار بزعبا اب كندا اب امريكا زرلو شو كاتينا ها next time كان يبزع وانا كان رحم زاربينا اب financial industry business سرح عند هركوينكا كم يكم سرح ابتي انا سرح بزلوه industry كم يجرخم سرح زي اخر يكم هذا سب financial advisor كوين ويخ اب financial associate كوين عند هراتيو اب insurance اب investment سرح عند هراتيو مالتي انت عانت حالة فارلو نعو نزيان كنرينا شو عطا عمل سرح يزلوه بسرح بزح عانت تمكرو قلني بكل التسالة سيخام فاني سرح اللوكس قاب حجي كلا نزرين na insurance company lo the insurance company sorohu ne clients insurance mahabi life insurance critical illness insurance disability insurance allo safalale nay akalat nah betz zikhad negarat insurance metaw ne mentay anatataw ndehla ne bihiyot ndehla zeyallo sidray ma lay mentan kullom tabahilo insurance company lo amait zikhono insurance company tatallo kullom kofilom sroham neti clients metaw client insurance mahabi mahber malati insurance malat bahatsi investment company allo sophisticated zohala srah yisarhunsom ganzab
تهبم انفستيغرام نتي ولرك ما تزخللو يعني ما صرف ما تزخللو زسرحو كامباني لو هنا كي حلو اي حلو بزي قدس نسوم سرحو مقتلو لو بيريد كلاينت حلو بزي انشرانس يدلي نفتم انشرانس كامباني كي دوسد انفستمنت يدلي قنزب انفست قبر دلي انفست كيرو يقبرالو انويس كلاينت حلو انشرانس كامباني لو امونغو نزوم انشرانسن انفستمنت زم محرو سباتك علنا أين إنشرانس كامباني أين إنفستمنت كامباني ده حكيت كا يزبل حلا فازل لك كم زبل نزي زقبر إنفستمنت نا إنشرانس أم خرتي والكسوات لنا تكالات له زم تكالات والكسوات نعبنا إكسبيرر فانشال جروب يبغى هذا أنا صراحة بزال لهم إكسبيرر فانشال جروب إنشرانس نبغى له إنشرانس يبغى كم جروب كم محبر كوينا بمولتهم صراحة نيا تأوزل لنا أدفايزرات ويخانة أسوسيت تأوزل لنا صراحة نحنتيا تام بمولهم إنشرانس إنفستمنت كامباني صراحة صراحة نتنعب every day نريهم تين تلوت اللهم أين عينت كامباني أنت عينت بنفيتيل نبزح جنزب زلهم سوات وحد جنزب زلهم سوات جنات جمرت نبرز جمر زلهم سوات ويخاني أبصبو نبرز زلهم سوات استفلا لي عينت بلان اللي بزح كل عز زلهم سوات له كل عز يبلو سوات له ناي ناي تعنا إنشرانس رايز اللي له ناي ناي لايف إنشرانس اللي سوات له ككم فناتو أنت عينت سران زلهم سوات أين عينت بنفيتيل له من مس كامباني الرجل قال كامباني ذا حسر بأمان ذا حسر ذا كاريزن الله مخنث الله قال كامباني ذا خبر الله أم مخنث الله أنت أنت نوانس نقول أنت أنت دكاتنا قالت تهم صلا نسانس نعمل الدار ملسي نعرفتي كلاينت كنري خلنا خاني استطاق أم خاني أقل بلوت الليموني ناي ناي أينيتي كامباني أينيتي سبيسيفيكس وهنا تكاليا نزي أقل بلوت مال مال ألوت خلنا قال مخيد شو أخذ خفتات كالكاني أينيتي برودكت أينيتي سيرفيس يوزر ليونا تي كلاينت إيفالويت كيرنا أنت هم زلليو حابيرنا شعو كونكت نجبرو نأخذ الليكا إذا نزنيلنا أربايز نجبرو زي ناي أربايزر صراحة خونا له شعو نت فورم أبو زلو كيرو أب كنز مالو نحنا خا نت فورم مالو له ملينا نت إنشرانس ليو إنفستمنت ليو بروبرلي أساس ما جبرنا سلمت هاب عن إنشرانس دهر يخم بجيجا عن دهر ملي خيو كنت حسيت خلنا هاب إنشرانس مش بجيجا عن دهر ملي خيو قلت نات كيرو كم خي خو مينتان بجوب ملينا خان نت إنشرانس كان نتصلو إنشرانس investment مستم client مرخابينا في نصرح simple بزح كامباني لو اللي كم زي brokerage كينهم نناتهم brokerage كينهم كم حد عبي business يلدي أب American كندا نز service ما هبينا في نصرح alright أما حد سب advisor نحرمتيه تخلونا بنا نحرمتيه أنت أنت حرفا هم زلوا كم زي آخرين كل تعينة الصرارحة ويخسر لس تعينة الصرارحة خارجكمي قدام هي الصرارحة والكسبات تخلى أب manual life insurance خير money نت manual life insurance company صراحة مساحة صراحة دليل لهم لايسنس علني كاب ألبرتا عند حركة ناي كندا تخينو ويا أمريكا تخينو ناي نيويورك تخينو ناي ناي جورج عند حركةينو أبتزر له كامباني كفلا ختمة وخاني أبتزر له سوري أوراجا مالت ستيت ويا بروفينس لايسنس كود تعلو لايسنس مساحة تستيت يبقى دليل له إنشرانس صراحة يبقى دليل له مالتي شو كيدو نتي إنشرانس كامباني مساحة صراحة دليل له إنشرانس كامباني تعيقن ذا كفليو بزح جنزب كفلي ولمن تاي نعود رأي السرح له زرقة بالكلاينت رغي بسيط بجاك وناب كاليس لذي سرح كابتيف ايجنت نبلوزي نعود رأي السرح له 100% كوميشن مالت تعي كوميشن زبهان نتول كسر هو تبط نقر ادفانتج اللوزي زبزح كومبنسيشن زبزح كوميشن نقلوس لزوش بلوتي ايجنت مالتي نايزي اقربت اللي تشالنج زلاتان تا اتقاليتي كوميشن نعود رأي يوسف لزلو بدحريقو سريحو كابزن تصو تزي خوينو كاب كالي زمت قلو بحرفة يبلو سريحو تريزا متصو كساب كندي عمد سرح عصر عصر سلاس عمد سرح تخل شو سريحا قطالي كالي كوميشن كالي نازمت ريزي جوال زبهال ويخاني رينيوال زبهال كاب كلان شد كالي انشرانس شد كالي تكالات والكسبات نسو مسدو الكخاني رينيوال ات رينيوال كندتي كندتي ناشد كان كلا حصل زي متصو طورة هو تخلو السب منالبات جنزب بطعم واحد جنزب حيزو خير ويخاني مولو عدمي وخا إنشرانس ناشطة طريق نبري من السبات رخيبك والكسبات الزاريبك إنشرانس شطة لكم الكا every day client تدلي معالكاني أد كاميو سلازيب بزوح أتي كان مخصبو درين ناقبرا نادخما نادخما خير حيلو تزيل لوغن أفتك أدام ايغن شو شو سراحة بيكا قنزل نخطكب فالقن زبالسات أتا كابتيب ايجنت موهاي كال اي درجة لو network marketing structure زلولو النتورك ماركتينج باي ذا واي انا بدعمي صفته نتورك ماركتينج ستراكشر كم مفتوفته يدعمي حنتي زلون تايل من تايو للديستريبيوشن ويخاب بس حسابات لموفر قلطيفكا اب كبوتا بوتا نمصح بارت تايم صراحه تركب او كان فول تايم
كابتي من دحر كين كامل فول تايم ناتون ترند هاتون ابزغن كاترين اي كونستراكشن سرح حمشت مشت كم بار تايم كير كات سرح وتخل سرح نيتورك ماركتينج حمشت سبتمت اربعة سبتمت سمك اخالي سب كم زمت وتقبرم سمك اخالي سب كم زمت وتقبرم ناقبركا نيتورك ناقبركا بسبب سب ناقبركا زمت بيزنس ويخاني كلاينت رح ولو ميكانيزم ازي نيتورك ماركتينج ستراكتشر زلو اتي حلفانايزي زلعد حلفانايزي بزحات صوت تحت خان حرارلو اتي بلعد زلو كاب نفسه كفم كوميشنز لزغفلو ازي اتصبط نغر الله تشالنج زلو افتي مجمع راح تكفل كالله زلو كندو اي عقبه كان هون كندتي ناي كابتيف ايجنت اي هون الكان بركات كابتيف ناتو ترايس لزمانه بزح كوميشن افلي ابزغن ات كوميشن كما ارس لزلو ناي قدن بزح اي حق سكان افتي كفليت مالتي سالساي ايجنت خفلو ايجنت ايجنسي نايم على خطف agency تخفت كم ذيك insurance distribution agency مالتي IMO نبلو insurance marketing agency نبع على خط كم تخفت زي إتن actual agencies بلوكم دلو تكم تخفت عصر زي عيس راس قبل سلاسة ويخاد علي زغونة insurance campaign تات contract كم زوحات قبر صراحة نياتات لها بتحتيحات أوتر ولس advisorات لك كم زناتي زلو سبات لها تأوتر بتحتيحة قوتير كاس راح تسرع حجي أنا أب agency آتي سرق نحركينا مسالة لني نتي أنا زمت صوصر كندي كوميشن كندي خمس كفلو. نعمل 12 عشان نحصل مني. شو مانتم يتنع خبوا خيري. كده سرح موني أبتحتي هون كسرح مو. كاب سرح هاي سرح كله. شو مانتم يتجولار توصي لها. كل تاني يتجولار أنا وصل. زيادة حلا فاير. تالين زر لابد أحنا نجرا. كده خيره. بوزيشن وصي خلك معرضاتي مسمتة. شو الشح مسوسلنا. شو قريب فينا خير له. هذا سبيته مهرة مهرة لك أحمتي. درالكم كلهم خميس خوني رمش. سرح سرح موني. نتي أبتحتي ها حد سبتأتو. يسرح قدام عمت قال اي سالسه رابع عمت مسودة افتح مش عمته جورني مان كما خافين له تشاو كيلو معرض موس كام مسوسه مسوز ركبي بالك اصل انك زغلو جدي فكا هيد لو كما حدش تصرف دل عليك اذا عنت ستراكشر نظام ايجنسي اب تحت ايجنسي سرح سبات كورت لي تشالنج هون قدام اي لكم الله اتي بلوص نغر زلو اب اب بجل سرح سب اوريدي بزح كوميشن سلاز فل لكم الله اتي تشالنج زلو خاني قطالي كلاينت كدلي سلاز لو تكال أيسر نتورك ماركتينغ حنصب ببسح مسرحها مدة كلكا هركاب عبي بوزش مسبسحها شعو أبتحت هذا اللو سبات كاب كلهم سلا تخفن ريلاكس تكون كاتنا برتقلها تشالنج زلو كتوت خلها أتي جمر زلو سب تزجمر زلو سب بزح جنزب سلا زي عقبو تخفلو جنزب أي عقبو نموني ببسح سب تم تعلق أنا فتنة رئيس خيف سب يبسحك تترن أوفر طعم حيا الخور مالتي تصل سيتي خاني داي ايجنسي نبع لهم ايجنسي خفتي لكم الله نصوم ناتهم ادفانتج انوا ابزين ادفانتج ادفانتج كم تو درجه هم كابتيف ايجنسي زفركا جن مع رقم سبع حتى سب جل في كاسسكي زي حسي الله بولت زلوم نايتهم ايجنسي جن تايو كلاينت خان نفسه كف كلاينت صرح خلو كتو تخلوها حيس كيف تو تصير نابنت ابزيات كان حموش عملت اربعه عملت انه صريحه ابتحت يسرح كلهم كلاينت بمولهم حاسبة حاسبة كانت كان خيره كان ايجنسي خيره مو خيرنا أم حريلا بمول أم كلاينتي فايلاتي حجز خير. إذا طعم عبي نجار من تحت رزق جوان البلوك أتصالي دمت إنكم كابت زسرح نفسا أتصالي عملت عملت زخف النجار سلزلو جدي في عند حروتي أربعة عملت مول سرح كله كلاينت تزار بيت خلينا هنحط بهلا السوق طعم حاسية من تاي أتصالي كلاينت زمت علي أتوم ناتي كلاينتهم نخلع حواسهم ديو يعرفون ليز نجار لي. لذي كأتصالي خيره نعم كونتاكت نحر جيريم مور مكسب مثلا كونتاكت نحر زي جيريم قل ما يقدر كم بحدش حدش بيزنس كجمر على نمالتي وكم بحدش كلاينت بيز بيلد كبر على نمالتي فلذي ازي ان ادفانتج ديس ادفانتج نالو اب ايجنسي كلاينت خا فيس كان محد مسل عندك اب اكسبيرر كما تخلنا ترايبيد زبال سيستم عندنا ترايبيد جيرنا انت مالتي وات اف جانا كجمر كلها كم تي كابتيف ايجنت زغفلك كم كابتيف ايجنت كجمر كله حارس الزغفلة في اللي تعلمش كندو تزغفلة كجانا في الجمر كله بده يبيو حيراركي ناقصة كاتكير كله هاني ناقصة تزغيد هذا كان أي كديم نفط كان أي سال سايسب أكان كديم نحكيين كا ولا هذا كندي سبب متي خذ بحال حطون تزهيله كندي سبب تمت على كا كندي سبب ركروت جبر على كات بحال حطون تزهيله سجاب بعلها تلاميد كا كيل كانت سرح حجيك إلى الله مسكلاين تسرب نايم وارك إلى تعلني نت برودكت نت سيرفيس نت كامباني كلهم فليت أنا الله حجيك هيدا سبات كم سي كتب السقاب تخل كتهم ريكويرمنت تزي خو ايفن بروموشن نتركبون نت بروموشنون ريكروتمنت ريكويرمنت تزي خو كافتي ايجنسي زلو
كلاينت هبولو نايمون انا مسالح منا كلنا اب اكسبيرر لك حمو كافت ايجنسي زلو كافت نتورك ماركتينج زلو اب تحت خاصه سبات ريكروت نايم مبار مسالح منا كلنا كافت كابتيف ايجنت زلو كنديتي كابتيف ايجنت خفلو زغل غنزه تتخفلك بوزيشن تدالي لك ناي سلاستي اوم كواليتي اب زي اب حنصب تامي فلانتين يلا هاو واتس اب نبزر زرك كيد اورايت بيرفكت بيلدرز مالت انتي وحجي بيلدينج مالت اب تحت هذا لو سرحو سبات اندحر عجيبهم مساحه بمسرحهم اندحر عجيبهم ذا مور نسوم سرحو خلو ذا مور كوميشن ناتها فلك اي شيء نستنى فتن ستراكشر ناتم انت انت حمد الله خريك مبدع لوك زين انت ستراكشر ذا لونا سك اب زيات راي اندحر كنا هم زيات كبري لوك ات ذا ستراكشر فاينانشال اسوسييتي بجمر حارس بجنا جمر كلو صراحه مسانا كافتي علت حارس جمر له جنا غاشايو نتي بزنس ايفل طونيو جنا فيرست داي ووك ان مسغبره لايسنس حز ادفايز مغبره ات تريننج كن مورينا اوف كورس براكتيكال دي ولا بثيوريك مورينا شو لايسنس وحيزو منجست فكيدلو نتزلو ستيت دي ولا بروفينس اوف كيدلو صراح مسجمره ذا فيرست داي كاب سرحو صراح 70% زول زي افتي فاينانشال اندستري ذا لونج تارت دم بتفطر 70% كم انت كالكوليت زغبر حدا سب 100 دولار انشورنس نحر غازيو نعمت شحن 300 دولار خو كابزن شحن كل تاميتين 7% كم كوميشن نخفض. 100 دولار إنشرانس سريح خلون حدا سبسي 7% نايش شحن كل تاميتين دولار تخفض. كبابي شامون تاميتين 4 دولار اسمون دلو. قليل قنزة ويخونا نقايس. أفتا قداميتي. بروموت نحر جيرو ناب سينير فانانشال أسوسيتي بروموت تقبر. بروموت نحر جيرو أوتوماتيكالي ناب سمانيان حموشتن فرسنتي ديو. أبقال الكامباني نحر كيرنا Well, by the way, I promise you, أب أمريكا كيركم ولا بكندا ولا بأمريكا كيركم سمانين حمشتن وبسبعة بيرسنت زي جمرت كان نحرلو نجارون. alright. أبجلا جلت كلات من الوقت زي highest position مسوت أخا after dreamland مسوت أخا زغفلك أخفلت خان خد. جمرت زغفلو كفليت يلزم سنة. senior manager نحر كينكا كاو بدحيو دلو position أربعة licensed agent راس مساحة هلو كذا نور. بزح نجاركم كان تحت أربعة licensed agent. كلتا أوارح بتاخذ أطالي alright 35% USA well أبناتنا 7% خاطر جمر 35% هون كان جمر أبدا تيك توك 35% ولا لامو 7% كان جمر ده دهر حنتي بروموشن مسرح كاسة سمعنا نحن 5% خاطري ناب 100% من البتصح ناب سينير مانجر 100% من البتصح guys the same structure عدل تايبكا the same network نايم بوار عدل تايبكا the same سبات نايم اتاون مصام اوفرايد نايم بوار مسل تايبكا 100% بتصح أربعة licensed agents مساحة خلوا له شعو كل التورح بتاخد طالع عصرت حمشتش عصرت حمشتش production قبل له period senior manager 100% the fastest growing of Canada the fastest growing managing general agency is not my experience record استا قبل مالك the أبوشتي شعت عمت كل التشحن 400 زيادة licensed agents له company extremely big company Now the United States at 2021 you at the low. More data 2021 حجي it's growing like crazy up على أمريكا like crazy. أتي نمت هذا الفيديو رم أنت صرح له ground floor ذا له حجون جماري ذا له up كان up أمريكا. بدنا بيو ستعرفنا زين كلنا من صرحنا له بدنا ب experience المسخنة يوشون up أمريكا at ذا له. أجاب حد جانا عملت ذا له and we're working too much out. Look senior manager 100% بدنا هيو executive director نحركينك which is شو عطى licensed agent اللي يوها 7 كل التورحي سلاساشة جس دبل تقبر النتن صراحة بسبب دبل جاك الله سلاز بس صراحة دبل تقبر سلاساشة أنوال بريميم سلاساشة أنوال بريميم ده صراحة أوتوماتيكالي ناب 100% ديل حتى لو بزيا نمن تام إنشرانس كامباني تات 100% تزلع على كل كلوسي 100% كابيز ما تعيش زخ فز بعض حتى لو مور أبتي كلوت فيديو تات نزار ولينا إنشرانس كامباني العليا مزخفلو 100% هون مزخفلو عزي يبزح كان زي مزخفلو نتي ايجنسي يوم يزخفلو نع حال نور كسبا يخون يزخفلو ام انشورانس حساب كامباني تي نايك انشورانس ايجنسي ذا لو ايجنت قطيرو صراحه راهب كلو ام مود داتا اب جوب وذات فو غنزا بدعمي بزح غنزا بيزو حبو غنزا كابو كندي نتم ايجنتس كندي يدلي اسوين كالي زرا باي ام اكسبير 7% كف عادنيا 85% 100% اكزيكتيف دايركتور نحكي كان 115% تفضل After personal mistakes are happening, more in the production of the manufacturing 5 to 15% extra. In total,
سكان 230% نقول كسر الخفر نقول له سر الخفر أما نقول ذا لون دايف دايف بحال 7% هذا سبب النهر أب سينير فانشال أسيت النهر كينو أما فانشال أسيت مسؤول النهر آتيو تن أسر 15% نسيوز أستند أوفر رايد بحال أوفر رايد 15% هذا نام سلسيو رايت سادي أبتحتي أبتح أنا سرح الأورجانيزيشن أسر سواد النهر لون مسيس سرحه كان نفسه كفهم أوفر رايد نبيك متسلم مالتي أتي حلمي أب فانشال إندستري أتلان سرحه حلم من بعد تايو سواد مساحة خد سرح زغلو سواد بزح تقبر موني نقول لهم النهر يعجب كام نفسه كسر كاب كاب سرحه at least 15% تقبل ثلاثة ويقعد لعلي وبرسنت مزكة شو يصير تقبل لعلي وبرسنت مزكة how is that right كنا سواد أبناتك أورجانيزيشن كانوا كسرحه تدلي كنا سواد مساحة كي إلهون كا نتسرح برنبي كي الكام ملخ كاسي مساحة خوينهم كسرحه حاجة سرحه زخم سواد كنا سواد مساحة خلوا تدلي that's the game of that ناظر كم executive director the next level is senior executive director now ميت أسد حمشت percentage كم دنيا percentage أصلي متى هم زوج صخنة يركمي senior executive director national executive director senior national executive director نبلا position يوصل نفسك position مسوي صخنة guys نفسك position already جنا executive director تكون كلها already نأكل التشح شير على كابت كامباني after mothership بعبي أبي experience financial group أنا executive director مسكون كون أكل التشح شير after كامباني لني the more the company كعبي خلو حجنا هذي صبود اللي تنقول له the more the company كعبي خلو ترى كافت أنا السرح commission ويا كافت team ناتي السرح commission ترى زي كونه even كافتي مقصر نيت كامباني إذا لني مالتي senior executive director مسكون كا ثلاثة شح شير على كا national executive director 14 then حموش تشح أقل الله سقاب عصر ثروة الشح شير على كا أفتي كامباني imagine نيشت كامباني برو بركب عبيد كابز بتعمل استعد أخذ عبي كامباني تطلو أبز وانزي the highest commission زغفل كل ده هذي مثلكم أبز مس أب commission زلوا بوس عصر تدلي كله نجار تطلو بحرية نجار تطلو product تري product تطلو مستوم كامباني تسرح لهم كامباني تطلع يوم زيهم كلهم واحد كلهم the same ده حكينه بخندي بيرسنت اللي ابدي ازرع بها 35% اللي له 35% 7% ضغط على كان حكوينو ابي نايت للي نمنتاي قال سبات الله جاست بيلد تراي قبلو ماي فاينانشال شي غريب لومن ماي ايكونومي شي غريب لومن جاست بيلد قبلو تراي بمسحي سبات ايتيام اف سيستم تطيبهم سبات كاتو تراي ديال سبات الله قال سبات كانو كم زعنا زنبر كون ابنا سريحهم انجرهم كاب زخون زلي فول تايم كمز للي وكا ولا بارت تايم كوينو ذا اكل ساعات كل بودا لي سريحهم قد كابتا معناتها سرحو سرح خفلو دالي طبعاً جو كافتي كافتي بيرز جبران خفلوا ده كلت يلا لذي أفتح مجمرت أسقاب تدي ذلوا position drain اللي هرجع كاب بزحات سبات قريبا مخاخر يوم مالتي that's why experience كجمر كله اسكي نتي up ground floor وريدو سر ذلوا سر نتي نداليو up برديو up صحيح ذلوا صحيح ذلوا سر نتي client حاتي تور خاونو بايلو advice جرو سر ذلوا سر اسكي نعبد أمي كفلوا مجمره نداليو بدم بيملع مجمره نسمس عجبة شعور أتي بدحر إذا لو أربايزرات كعجبو نسوا النحر ذا عجبو عسر سبتمس عسر سبز قرفها عسر سبتمس عسر سبز قرفها النحر كوينو كان بالبرسنتيج النحر هنا أبز بنمبر تأصيد اللي نه كندي برسنتيج صار ناوت ترن أوفر كم زنو كندي سبعة كندي سبعة كم زوتة قل النحر just imagine that عسر تسبيتها عسر يوم أبكي نمسح هذا أصلا النحر قريب فما هذا لو drains قبرك ولا كم سينر ولا كم سينر مانجر كوين كا drains قبرك سلازي كأطول خلنا 70% 85% 100% 115% ده هالكفر كاجن بيلو خفليو ما يقدر طرب إذا خوف كمليو نداريو خفليو أتليست تجانا مكينا هم نجبر خليو ريلاكس الكوينو نتام كلاينت ببزحي جزء يلو بوش كي جبرة ريلاكس الكوينو ترى جاي بصراحة هذا كلاينت نون ده حلو it's okay بزعبا يخون تقولي بزعبا خير أفتح جزء عندك كلاينت مساعتنا بزعبا يخون بزعبا كلاينت نمتى عصرت كلاينت نو تلومها كلو عصرت يس تلومها نسمع عصرته نعيش راس الله صصر صراحة تعرف حسيك خفلا رتلا نزي بوش جانا نتص بجها بعجز عني من بالو خاز زيادة جنزل كم تخفلو مجبار زي بلو simply relaxed بزفانة proper زمان صراحة صراحة شعور تعي جنزل كات خفلا نزي أنا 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 نتصرف نصرح مالت that's why I've experienced financial group بدعم خب زحك وسني building remember this building ن builders يزي build قبل نحرك إنك سايلها build قبل train قبل personal development alone. I'm not happy to support Gabriela.
زعبا انشورانس زعبا انفستمنت زعبا كلن زعبا زين كل نقرات هيومنز هون نقرات ترينك قبل نحر كينك ذات بيرسون هاز تو ستي مساحه تنحلو سامح نحر كينو جايز اي دونت تيك ات كم سلايتلي اوس جوني بيرميشن كم سلايتلي اوس جوني حدا كابتن ابيت فاكتورز كل نقر انفايرمنت انفايرمنت ابز وان زي فوكس لي اورال زلنا نقر نقرو سكيلز لزلني انشورانس نمشا سكيلز لزلني غزا غزا نحركو سيلك شطل نحر كينو ذات وان تي اتكال انا قرت امسلك كالات علني جن اتي كلاينت اخر كالات انرول وناس بلاي مزراب كالات يتري كالي كالي كله حماي نات يتري طبو ازيات راي سمعني لس قوي فدو امرو اسير دو نات يتري خطو ولا سنت كلاينت يقول لك مهم ام اكسبيرينس فانكشن جروب بلس تيم اكسلنس بارت جناب نت نحنا زلنا افتا انا زلخو انفايرمنت ناتنا محبر سب بلن بالفرطينا بتمرتديو بناي نقحت ناي بارك سيستم نعدنا بلن بالفرطينا نفس السيستم نيز عدنا مصدر اللي مجمع. تتشن إسران إسران حد إسران كلتن بمولو صرحنا بمولو صرحنا. أربايزرات رئيسي خانة مجمع صرحنا نت حزبي أم سلطان ميو. حزب بدن بيسلطن. زت مهر حزبي زلنا حج. كالي تطرفه. ولاكوا ولاكوا خير كله. زت مهر نحس إن هني أب كلاس نتوينا. نا إسران سأترين قال لنا لنفسك في كلاينتنا 20 hours dedicated training. لعل ميتين قالن سمرات ميرنا الناس قبج. أربعة سمن نفسك في كلاينتنا أربعة سمن آتيم كاب كريديت كارد جميرهم كاب بانكينج جميرهم كريديت هيستري ديو لعبة لونات زملكة ديو RRSP زي 401k روضة أري ديو 529 ديو زين كلن ستوك ماركت بمولو إن دي تلات نعم دلوت guys listen to this دا كلاينت قزاق تكرروا لهم كتا ما خروز خير كا كلاينتا ما خير لكم فلترا إذا دا خم عيخونة تنعه نقرأ كلكم فلترا حدا ستيت 401k كاتس أنا عيب كان كمان ما خري سلازي أبزي أبسمون لعل شمون تجزي ترينينج قلنا. right now نيتز عمارة ترينينج قلنا. every day. بجاي كاتي regular شمون تجزي أبسمون المهارات مرتي. سام قال يوم كل تجزي سلازي لو مالتي. كم advisor skills كون على لك. kings كون على لك. مستي client تير كلها مول سيرفيس تبون حرفين. how is that guys? سلازي joke هنگا برينا. when it comes to the advising we're paying you ربي لان خفلا كذرنا كوفي كاتمار. كاب أضرار واجميرو كاب أسرار حجميرو إذن كامباين تاس مرمى المخانم فلتهم أنت يخم تخفل فلت أنت يخم تسرح فلت الشعو بس كلاينت كير كلها بقبو صحونا سرح تسرح له يقبع كذبل أمنت هلنا نغير already after company ownership هلنا experience بيولد قبر كلو حادة أب ديزاين زاعتو نقر انتهي look من اندحر وان ينوايو remember this مريت هلو رخيب كلها مريت كويتكا كتهانصيها كويتكا مسارات ديبر ليها مسارات تغيرو شعو انجيت كنبدا مالتي و بايتاني تي مندا كوتيو سي فريمينغ ديو قالك كبريو مندا درايول ديو كبر ولا سب تونوكو كبر كسرحيو بولوفون كبريو اي مين زينغو كبريو شعو بولوفون كبريو الكتريك كله اسيلو ايفرثينغ از ذير كل نغير سرعلو امور داتا مصدها كرايو فيلو مخانتيت كم تان نسخه ديال غير كار ديزاينر كالها حبرو ديو غاليري كم تي نسخه دريم نات كازلو ديزاينر كالها شعو توت خلها بلو يعني لك شت ايزات اذا قزخ شت ايزات كلامنا نكرك بحظ الله اسمريت نات كيخون اب اكسبيرر شرك نكون ندلي نغرك نغركم اسمريت نات كاي كشت عند حركه شت كيخون تخيل ديزاين تغير زل كوست بين حركه نتي بالضرب زل بيلدين قبل زلنا كلاينت انا حن زلنا سباتنا انا حن زلنا ايجنسي سباتنا انا حن زلنا بلس نفسه كف نمهرو زلنا كلاينت مسمحرنا كلاينت نات نمسكونا حجي كم ايجنت اذا حسبنا نفس كف كلاينت انا كم ايجنت اذا حسبوا نمتك لا تعملوا كان يصير كزارو نحكوا كلته اطحيز ناس لنهبوا نت الزار ربع له نجر بتبعت الزار شعو كالو 700 نحكوا هنا سيرفيس كيف نحكوا هنا اوريدي ناتي كلاينت بعلو نجر له هنا كان لك كابزي وخا تيم ناتنا لك كابزي ستور لك كابزي كنا نسرح له خلنا بزي تنقط سرح له زي تمهر كلاينت صدرنا كوات خلوه كن مست كلاينت الزار ربع افكر كان تواهلو حبريت عم حتى نجرني وات دو يو سي اون اي جبرنا ownership of lane malati ab expirer ownership alna contractual bizarabay khonen on kon gabrena khonen keda kedka ab nafsa kef company nat contract allo nat contract kedkum ambawo money on to gabro dehum ti kam at itsa for the long client walas on it gabro nehum awr khawo on mubar we khamun nar malat kiswa tsan dehrken ka bosani nat ka khatot ab expirer bahay balenn ab kali company khedin dehrilla bumun on client hizem khedde walas hizem ay khedne ownership malati قال كامباني رأي اللقاء أبان أمريكا بلسي لأن كان هذا حدث عمز ألموس
ببسحي زلو كامبانيتات نصنع نيرنا قال لك كامبانيتات almost زبزحو كامباني كابزي قريفكا خوانا قريفكا ندحر كيتكا كلاين تخاد الليتكا قل ندحر كيتكا قل نشدش سواكي كتر حينا في بلكانينا نعم نتني حالة كامباني let's say Trans America ويخا National Life Group ويخا صفانا كامباني ندحري له كاباين ندحر وصيخا نازيا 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 كامباني كتشيت اف الى الكانيلو يقددك شعو أبو اللي تفرميها كتا تخلها باي زوي Unreal Number تي بزح print أبو تصحفالو check برو مصوت أخا أب إكسبيرر كابزو وصيخا نبكال كامباني خيري تلك بمول أكلاين تخواها بكا حيث كات خي أوتومات كالف زخر كالو كامباني 100% from day one تشيت خيلها which means أقل لغلو تتجمره the only way سباتكم حزلون دالي بفقرن بخيلتن بتمرتن ذا أكل كوميشن بمخفالن بقديتها بمفرح متخيل كاكلين تايت راح وانا هبزبل بخامي وانا this is هذا عبي major زخانة of the industry major زخانة حبريتها سلزي check this alright ناطر بزعبا كوميشن كان زارب كلنا already تزارب انو لهم زعبا generational overrate تزاربي generational overrate سبات انتهلو من يوم أبو عمير كامس مز أخوصي زعبا زي مثل نقركم او ناتكم كامباني كو حدش كامباني لومني I know حدش كامباني imagine حدش كامباني ما تفلتو حدش كامباني قدم حدش كامباني زنبرك انو سلاسة اربع عمد كنمي عيسر عمد حدش كامباني زنبرك I wish حدش انكلو تزاعتو بتبوط I wish قنا جماري انكلو تزاعتو نير why حجي اتم بزحي زلو نعم ناس شدش تشو عطا عصر تشح ايجنت نحرانو كابزم عصر تشح ايجنت كنده زخونو مسايا محلو نيرو شعوك كوميشن كوستلو خلو كنده متى سبريد متحفل نيرو ناي سلازي حدش مخانو من انتربرنر ادبانتج سيكوريتي زلالي امبلويو تاوت ارا سرحي سوصاحان عربح مخانو اللامش تاوت ارا سرح سيكوريتي زلالي امبلويو سبات متيم ازي تكال ازي حدش تكال ناتكم كلونو خلو ذا سعر النجار قدم تسعة عمز جبرت كالي حدش تكالي هنا سكيور جبرت كالي أب أونتاريو إنفرانس كونسلنا أونتاريو حجي فلاير سهوا منا almost أنتارف تجارو تابصاب تجارو أودي تجارنا نمبر وان كافتي قدموس بقول تأخذ نازوت على هامبانينا do you know why because compliance ناتو perfect علو تريني علو توصلو نكلاينت تجارجلو عجلجلو كل نبو سيرفيس كواليتي مهانو تمسكير نازينا حدش كامباني I know كل تشحن almost ثلاث تشح كواجز دلو agency حدش كامباني تحركينه بس حق أننا جرجن حدش كامباني مهانو من entrepreneur advantage ولا disadvantage I don't know stock market فلت عند حركينكم بزحات عند حرب فلأ advisors عند حرال لنابزي stock market فلت عند حركينا stock market after جمعري كامباني دي بزح جنزب سرح ولا صافتي ترى قاعدوا تعي أتوا دلو تعي already أنت يسرح هم دلو زفلت كامباني أبي تعي جنزب سرح after جمعري كامباني alright عند حرب زي فلت عند حركينكم by the way زي فلت عند حركينكم مثل ما أثناء stock market training دلو تمهروكوا شعور research قرناتكم research قر سلزي أب expert financial group سبات جماري كامباني تيلومني advantage جماري اندحر كوينو هماني I wish كرمي قناة جمر كالو كرتشن عصر ثروعتن جنواري I wish عجميل هماني expand قبر اندحر عنو خينو جماري اندحر كوينو بحجز متسب بمولو ناباخايوك متسدلو مالتكو You see ابناتك organization سلازي ناس افحمو خانو اترفونيو obviously سلازي كنداي سبات كاب اوم ابناتك organization كلو تدلي حجرا متيخا شعو سبات attract قبر موني training قبر تدلي والاس كل سنة مسترجع قام مسافر لقى أوكي إذا كامباني بتصبوي مستوحى له شوفت متى شعمه already vested already بحد بشعمه متى سبات already أبكان سبات أتيم والله already that's a secret alright generational override بلونز بلن سبات له funny this is so funny generational override مالت أبدأ لكم الله 10 7% ضفر لعليه زلوا 10 15% بدحرجو 100% بدحرجو نعزم سبات كا 115% spread allo nimtay ana ndher jamare ndher kwena money hada sen ndher amse license ndher kwenu ksar ndher jamiru positional ndher tafalali zofalala kfilit suit spread zbah executive director lik na hanti sabamse train gera qualified kwena executive director kwena 115% na afto sdia malet ana nsan hada commission miskonna nsa kabnati organization wotsi alla malet kletena nnatna organization gerna ma 115% khfalana بدحريو نسا كابناتا قل بلعلي تناتا كوميشن ناعي اكسبيرر فانشا جروب ويغات كامباني بلعليو
14% خف لأن كاب نفسه كاب صرحة تصرح 14% كوميشنال لأن جايس how is that نسان أورغانيزيشناتا كاب صرحة بمولؤ 14% لأن جنريشنال أوفرير مالتي إذا يوتي الليغاسي زبهر ويلز مالتي زيو جايس ويلز مالتي حافت زبهر أورغانيزيشن بيول جيركا كيلا جيركا كاب إلكا ووز إلكا بوتساب أوريدي كيلا خوينو برسو نخلص سوا ترينيغا برانو نسو خيلو نسفا شعب دحريو نايبعلها كالي ايجنسي بيولت قبر مسكركا كان نفسه كف ناتو ايجنسي صاحب بمولؤ 14% مزك وين حنت سيف كاروكو بيبحري هاو اباوت تاع 14% 15% زسات انكاسه نصها كالي سبت سبت انا مو 15% كم زوس النحر غيرات تاع 14% دابا خمسي انا غنتا مصني 7% مصني السوق عملي سوق خالص من الفرينجر 3% 2% 1% 0.5% مزي guys how is that كاو 14% بتغلى لا إيشان شو مانتن percent ويلز نبلو كافت أنا بيلز جبركو نتحت الناس نولد النولد مسكرة تم بتحت هذا لو بتحت هذا لو ناس اللي تانو مسكرو كاب كلهم كوميشنو ست سجاب شو عطى step نتحت نتحت تحت خير كله تين عطى impact أبز إنتي سلوا مخان نزوم سوازيا train مقبل motivate مقبل أتي حدش تمرت النحر الله خير متوسخنا قبل النحر الله ممتع بس يناطي صراحة بذي بالحري تكون مالك then زي أقول في مسكركو حجي حنت تشالنج الله 7% 7 steps مسكده بدحري أخني دحر 7 steps كاني تحتي أن دحر جيرم well أبزح كامباني زي structure by the way after marketing structure أبستفعل عليه كامباني تطلمش بدحري أكالي بالكان قصوا طبعا أنت هم زلوا already shareholder of the company بلي shareholder أسس أربعة شح شير النحر لك بدحري أو النالد النحر كلمه ببز حسابات النحر أبتي كامباني النحر أتيم كاب كلهم زي أتوصل شير هولدرز لازمكم تكامبان حرب يزدلي أبي إكسبيرر حنت سكرت سجارات نجاركمي سكرت شير النحر كانتي نتي والكسر من الصراحة ثانية شير النحر ك تجد بيسون ناتي تكاليو صرحي ولا كوت إن النحر لك أبز كامباني كيت حري مثلا كيف كيت جني عبي لوت كامباني شير علني أنا أبز جبرو كامباني سجل فيه خير علني سأديك صرف خلو properly commission compensate جبرو شير علو تمشاش أمك صرف جبرو مالتي this is حنتي take away مالتي alright that's why أب جل جل سباتين ريخلنا 900 1000 like what 1000 agencies are lost جلو ما عندي عندي announce جبرني رو عندي سي هذا frankly ليوز بحال الله دام سانا 1000 licensed agents بس حماه بناتو organization مالتي نص بيلز جبرو دعمي prospect جبرو دعمي سرحي نفع تشمي هذا الشيء بس حم السند ركروت جبرم أبتحت ناتو organizations اللي صوت مالتي 1000 people there are people كارلوس شو عتميتي شمون تميتي 450 agents اللي أبتناتهم organizations مالتي there are a lot أزيام كلهم حجي كاب شو عتم سحلة فمش تحت شو عتيا وصلني قنافت كامباني مولو interest لزلو كاب نفسه كاب سرحسا نت كامباني عبيل لله مالتي كالي أب إكسبيرر حاري خبتي نفاتو زلنا رجل look at this حاد النيو ايجنت بونس هلنا نيو ايجنت بونس تاي مالتيو ما قد تات ندلي هذا حدش ايجنت كأتخلو نفسرح كأتخلو زيادة نحتاج ايات اللي خريعي حدش ايجنت كأتخلو اتي ايجنت كيتش انا نقاط اتي فانانشالي زو طوط ايتات نمنتاي واتا ايلنا بزعمو خزاربي بزي واتا ايك سرح ندحر كوينك كاب حمسة سقاب حموش تاميتي دولار كرف ولوزخيل opportunity لو ريفرال بروغرام سالونا تن ريفرال بروغرام تنز قبرا نابنت ناي كريديت كارد ديو سوري ناي ديبت كارد ديو ناي غلا ديو ندحر الله خيلو كالو تسرفيسات الله ليتر عنك نزارب لنا ناب انت سبات ريفر ندحر جيركا نسان كوميشن سادلك بزيك فليتك سرح لو تخيل ما قد نفتر سلازد لنا زيرو اكسبنس كنجمر سلازد لنا كالي مونت بلاك بيرو 900 دولار دواغا بيرو تشالي ما زحل فقوان عمتن غلا تقبر كان مهجي it's just a contest وردر ول نقال سب كوميشن درايف جبرو نقال سب تمرتي درايف جبرو نعي وددر درايف جبرو كومبيتيشن درايف جبرو من اربع كم حد كم زحج نيو بتعم بزحت فيديو صريح بزعبا كومبيتيشن ديو بيرسونال ديفلوبر بتعم بزح صريح سقاف ديك صريح زيد الله كله بزحت سوات حاتوني نمتي خا اب ايميجريشن بزحت زارب ناس كازي زارب لوني نمتي خا اب كالوت سوات زلو نفس سكير كات زارب نمتي بزعبا كالي موتيفيشن درايف زارب نمتي بزعبا بزنس كازي زارب لوني رمصا ليمي تيلو نمتي perform كي جبركة تزارو له أي ملك على الكام. you see win كي جبركة. after this بخير تعود ناسي up ناتي تري. just six figure earnings لازم جبركة تري.
ويخاني لعليو أرنسيو تقبل ترى مسي خاسي أبزي أمزرة ترجمي بلو كزارب اللي نحكي هنا مجمرة أفتهز من التعود زي أبير مسكن أفتهز بخاطع وثنين حج أفتهز بمسرح أب جران فلور وريدنا أفتتعاري من التعود شو أحنا زارب اللينا 2023 is the time كات آلي زعبا موتيفيشن أو ترايزي خونسي زعبا زي أنكو نزاربينا كونتست ولدر حركة أفتتعام الدرايفز قبر النقري أبزي مونت بلاك ولدر زنبرة أو تعويثنا Experience swag لنا، gift cards لنا، technology tools لنا، TV، laptops، barbecue، ببزحي وهابي. Well، barbecue وخازي بجانب كات جوزة يتكلم مالته هون. يعني imagine أبتدت صرف لذا لهم تكل. كن ديك زين فعطة بهلكم عصين تجيكم الله. كن ديك زين شمكم تزويعو نسخان فعطة بهلك الله. نت الصرح هون قر reward قبر تعمل ده ليه؟ I don't know how mind هركوينكم. نت الصرح هون قر أوه هنوك زي أجير له. أمونجو أربعة حمش سوات أسر سوات إنه حصل صراحة هيبنا. هذا سمن الحجيرو هيمان بحري زي نيسوات بحري نفعوا طبعا هذا سبلا كاي رايت زي نشوفنا نقرأ يخونا تحت النابي خاطع بيتا يخونا that recognize مقوار حد اشتين ميت كاعت خلو كسر رخلو reward مقوار ويخا contest مهاب حد اخاب تزعبي نقر لمي تيلو حانت نقرأ نقرأكم guys بعد لا كدار ناس لزخالك اما درخي دي يبني اب Experian Financial Group the only way اما درخ دي بكاعت تزارم لحركينك افتاور حتيا ويخانا يسومناوي ترينينج اللي حكينا افتي اصومنا تيقى زي سرح خيونا قرد ترايو ايبالويت تاقيرو اتي الديركتر بزي قدس والا اس اي ليكم بزي قدس افتاو رح تيقى السرح خيونا قرد نحو زي بكام اللي رح يوهبا كاني واز خايت زارب نحو اب كونتس اب كونبنشنز ببس هيري ببس هاب كونبنشنز واتيو كستون كستو بكا تاقلو لي بان واز اخات زارب كالله ها جايس وانا حان تاقر يا قبران اكرار نقو بلاس كارزماتيكز وانا الزرار والو سوات نايم معدك الات سلازل لو تراي وات از ضرب شحن 200 سوالو اب اكسبيرير عند حدا افتصوا منتي اسرع خيو عاوت عند حدا زي الكوي خاني زقلقل كاسه بين لن ويخا ترينز قبر كان قبر يبر كان راح انت قريب كان ستيزر انت خاطر مهرني كلت زي خونس ضرب على خاطر مهرني انا كما خاطر ضرب يكوني مالتي داس حانتي كابتن بلس افضل لذلك كونتست قبر كان لنا لجيت مت كونتست كان خونا بزي خاريكم سلازل الاخير alright perfect حطوا اللي حرال لنا خوينو حانتك عارف انت حطوا طريق موصلكو شو عنا بطار نيمو داتا كفالي خيري alright كميت هون حاتتكا زدلي نسوهم كم consultant ديهم انت هونكم work permit نزدلي ست انت حاجز well consultants ناي financial consultants كولو ويغا financial associatesينا نقنزل زون كات حطوا اللي حرال لكم كينو حزتنا نسيب ناف نسرح قنزب زملكات حطوا ذا الوصف أدفايز مها بفلاي أفاميليس أفاميلينا نسرح حسب هيبنا شعوب سربيسات ذا الليون لحركوينو إنشرانس ويخا إنبستمنت ذا الليون لحركوينو أبي إنبست قبر ذا اللي نايدك وديو أراريس فيزي فور وان كينو لمالاتيو روضة أرين تنتي خمس قبر أدفايز نقبر نسابات ذا سوات ويدو شعوب إنشرانس نحر ذا اللي كل منا إنشرانس كامباني تطالونا قنزب زملاس ذا اللي إنشرانس صالو قنزب زملاس ذا اللي إنشرانس صالو تفلا لي نقر واقع استفعل اللي واقع تنزل له أبيني كامباني إن دحر جير كيف زبالة مخري بمحب that's our job كات فايزيا نفس أوتر ستيب خيري okay Builders. Okay, I get that's not a building 0.7 the Haralos text go lazy. Kill it at a half play. I get that's not a building 0.7 the Haral. We have some train name where I get that's not. Yeah, that's got to be better. Number two, the half play, guys. بيلد مقبار ترى دينا الحرفي نسقى فلجي اكتشالي بحجي بزح مزاربا بسلا دخوان ناكالي كزيرون ده شكرا يا خونان what I want to see okay perfect that is super alright awesome أبزي تراك ريكارد حزنا لزلنا كابزلونا قرر كل محاق مجمرتين مسكن حتى اب سير فاندر
ويس ستوك ماركت يقبر يبلد ويب السو السو أبكالي لفلافتي برسنال لفل كن زارب له ونزارب لنا حج نزارب زلنا أدفايزرز انت حلفاهم زلهم كم أدفايزر كنهم صرح نحب كنهم صبات انت حلفاهم زلهم أكسبيرير فانشا جروب ويخافت أنا صرح زلهم تكا مسانا فينهم دحر صريحهم زلو أدفانتج زرعي زلو حج كي زي حطوا قد أبتا كلاس أبتي ستوك ماركت المرر الكلاس اللي هرمتي خير يس أبو نزارب لنا إن أكسبيرير جايس أبيك سبيرر. بدي أثال لنا. حدا كدامي نقدر ماركتينج على لنا. ماركتينج. كم يقدركم ماركت قبل؟ أدبايزر سندحرا له حدا أدبايزر كم يقدروا ماركت قبل؟ كم يقدروا من السبات؟ كيدو أدبايز قبل اللوم. زخ السبات كابي يرك. حنت كابتي زبالت أزال لنا نقدر. ترينينج ميكانيزم على لنا. ترينينج ميكانيزم على لنا. ترينينج ميكانيزم على لنا. كل سبت ما يروح خير لنا قبل. شعو سيرفيس سندحرا دليو أوريدي. نبغى نعمل سيرفيس كوست دخل هذا أفضل في اللعب ناتنا تيم بفي اللعب زي حبش هذا اللي نبغى تقرينيا بمحرينيا بأرمان نصره by the way guys كل language كله لنا جن أبزي جن بفي اللعب زي environment جن نزيع نصره هذا marketing alright technology لنا بدعم حياة زمان technology marketing technology لنا استيك انتايو أبجلت كلا سر خلها بس حتى غفل ض ض ضخون وحبة ما يزق وترجمة ورح حاول ترحبوا نجر لك أبد كانت نتيجة سر حبز الله كامباني ما تفعلن ويا خاني رأيوا أي رأيوا I don't know كابتي كوميشن أتكون دوها بده حريت أوريت أسترف كفلي ثام مين هذي نتي operation مالتي operation كل شيء كوست لازلوا نت كوست كافيز شفنا ويا كاب كوميشن كايز أسر ويا خاني ورح حاول كفلي زقبر أب إكسبيرير جينت قبل كلها بنتايو كفلي تيبلو بدحر يوجن كاب عشرة تسعات دولار 19 دولار سكاب سبعة تسعات دولار كم بوزيشن كاب بوزيشن كاب ناب إكزيجيتيف دايركتور ويخ ناب سينير إكزيجيتيف دايركتور نال على الخير كله شو سكاب سبعة تسعات دولار فقط ماندري 19 دولار ن أسوسيت حدث الجمر أسوسيت ناصها خير ناو ناو 19 دولار ورحوي تأثر تسعات دولار تفلوس بدل سوالي شو $19, $35, $45, $65, $79. Why do you think you have to pay for it? Well, well, if you have to pay for it, you have to pay for it. You have to pay for it. You have to pay for company, four companies insurance, you have to pay for it. You have to pay for it. You have to pay for it. If you have to pay for it, you have to pay for it. If you have to pay for it, you have to pay for it. You have to أبحانت كامباني أبحانت ورقة يتمتعنا there is no money hidden fear لنا بدحر ما قال جاز غفل ولا حانت سنتيميلا كالينا قال إذا خلو خريكم سأرحبوا عن توي hierarchy كنا ناي financial associate senior financial associate senior manager نابل زور executive director إذا خلو hierarchy زاريكم زلوه بمولو بيولد قبر كالو أب سيستمي بيولد قبر أزي سيستم فيل لنا now commission نا payroll نا everything comes on the system this is التي مينتنس في مالتي. التي مينتنس في أبكن دبا مايز وطرقن زر نخفل بأسر تتشعة دولار. ماكسيمم ككم تيناتكا بوزيشن سلازوخانة ككم تتم محا دروسة بزفة سلازوخانة ماكسيمم تقاب 79 دولار per month ذات زي انتير كوست زلنا. How is that? How is that? لايسنس كوين كان دهر ميزيخا This is the entire cost زلنا. كابوت اي سانتيم كاب كوميشن زورة تنقر إلا. You see? That's how the cap زعبين اقر مالتي. لعلي 12 دولار نور حفر by the way. تكنولوجي تراي alright تكاليتي زعب زلعلت زاروا نقر vested كل نقر عبد السرح وسرح 100% commission ناتكا ترازي خونا I mean 100% ownership ناتكا ترازي خونا كتوات اللي حردي لها zero holding days نابايز ملتو agent سالو خاب كالي تكال كينم مسانا خسرح وزمت سواتا لو مجمع راح حطهم كله أوكي نازي كامباني نسرح في كذا ناس قبل شد الشرح why because أبو insurance نسرح لهم نبرنا إذا أنا سرح لهم نبرك كامباني أعرف كذا لينو كافتم insurance كامباني سر صن تيجي برا له كيد كان نتي نتي إذا سرح كذا نبرت كان نتي سرح لهم نبرك كذا كان كذا كرر له كمالتي حلم ترايو كيد كاسن عبازي insurance سرح دليل بكم زيهم كامباني مو نعافا قد يفهم كذا كامباني خير دليل لهم وني فرما ليبا قبل ليت كسرح الكفرما ليبا كم زغبر كايرا اي غاتمن سكابج اوكي زبل اي غاتمن سكابج ويل
abnatna if you want to go nabayunum tsaydleka nafto naf halafi mukhadelleka simply hanti email sertika dabdabbe khabumul warqa tsabumul hiska nafs company tkhayd kaftazo tsakhallo ma'at because you're vested kaftazo tsakhallo ma'at jemiru you are free abzdelo khay company ka tsarat tsalah this is har khafti abbeti game changer marti ab experience baza abal america zraho izi abna canada next time ekzarbalo abna america zraho leaves ليش تتعامل إلهم؟ نحنا أب كندا نيكابتو نيكابتو نصرحه كم زي بالي تو بالي بحال الزرار أسرار حلو مش كم زي السبعة بسبب ريليشيب فتر نت ريليشيب أربعين تبوم سبعة نت أربعين مصاب كم نور كه هتصرح أب أمريكا زرعه حد خبتي زرنا أنا جرتها كاب سبعة حمش تن سنتيم سكاب سبعة سكاب ثلاثة سنتش عتن دولار تخفل له ليد على السيستم أفتر ليد أتيها ميت دولار الحركة كنديس لعلي 100 سوات مسخالو مالتي كواب 225 سوات مسخالو مالتي نزيام على فيسبوك ليو اب كاري دي ادفيرتايز تغيرو ثم ادفيرتايز غبرو كامباني نابها يسدلكا شو دا دويلكا انشورانس شطلو كم زي تيلي ماركتينغ مالتك دا دويلكا هاي مستر جون كم زي حد كان الكامباني انشورانس حد كان الكاب زي نابا يمصالمو هنا كبحال فاينانشال ادفايزر لايسنس فاينانشال اسوسييتي سلازي زعبا انشورانس كهزار وكالي ار يو ريدي الكاس قال غير كاسي انشورانس شطلو فتر مالتي ليد ببزح يصرح رئي اللغة بأمريكا أبانا بكندا بزح إلى مدنان جن نتم ليدز دي سباتكن ألدنا ليد 75 سنت كال أي مستقنق ركوان زي جالة كامباني أقات من اللغة أمريكا هاتنا أخلوه زر أخونا جالة كامباني اللغة ليد هو خيم جن نسوهم زفلوها 75 سنت لي والاتي 39 دولار نسوهم زفلوها شعو نعاقل يفتنمو نوتي لهم وسيلم لأبكالي سباتنا هكو كافتي بإنشورانسن بإنبستمنتن زعاتو عطاوي أم نلعلي أتي ب ب ب ليدز ما تعطي مزبزح سبعة تلو بدعم يزقر ماكو بليد it's too much of expire lead not enable نا contract لنا كابتن استوى بليد تريسر fresh direct lead hands up كلا إكس سالس إكس إكس شت المونيتور كبر كلا سالس إكس إكس سرح direct lead ما تنا we work with that كلا تعلمني نعم زراب كلا تعلمني communicate نعم work كلا تعلمني جن سواتكين ولا حد سواي فلتني كزارو كايدلني ريليشيب كفترة ايدلني ابزا قزيت عشيقة بقل لي ترايك سرح سدلي زبالة ساب كما عنا دليت زلو ساب optional لنا اللي دار لك قزي هات سرح سدلي we want بزكة على نامتا نخل لساب incorporating قبرون دلي نتوركر كم دناتي انا نتوركر يبطع انتس سدلي نسو نتوركر position لنا professional advisor تراي كوفيلو اب advising ترايك سرح سدلي ساب اما عليكم شنك فل زدلي ساب بوتا لنا ليد جيرو بتليفون تراك سرح نزل اللي سبوت علىنا ويخان بيلد جيرو بزحات سبات بيلد جيرو ترين الناقبرة ايجنس تات نبزحات سبات ايجنسي خفتو سبورت قبر زدل اللي سبوت علىنا نقول سوان بوت علىنا اوكي اوري كالي اتي عمتز بركو تكلو كوميشن زغفلنا اب حانت ورقات زمتس وان بيج everything online زين امتحهم سوانا تم اب financial industry سرح سبات فرتو اوريت كالي تايمينج جايز تايمينج انت اتوصى بليانو لما انت جانا فريش انكارلو في كامباني 3-4 عمد كي يورا كارلو حجي زي ما تصدو مور اوبورتينيتي اللو تبلو ننوي حكزي والاس دحري كل سمس اعطو كل سمس فلتو زي ما تصد انا يمسلكم ببزحي اوبورتينيتي زرلو جانا نيشتي انكارلو جانا حموشت عصرت شحكي بس حنكارلو دو زي ما تصد مور اوبورتينيتي اللو سكح سبو انت كمباني تفلتو فانشال ارفيزر صرحلو كمباني تفلتو ماني ميليونر حجز ماتا والاس نوي عمد زقبرة اماجن دحر عسر عمد نيلو معانت رأيومو افتر 20 years رأيو افتر 15 years رأيو انا ازا حشكون نسمعكم it's just a marketing you go there is insurance company law there is client law نعو communicate وقوار صراحة period كالي صراحي بلون كالي تأمري بلون كالي تعطي بلون نبسي alright نمور داتا قد إسخيط زمو كالي زعبه كالي ويلزاد يا خريكمي ownership وان النت مالت كمي مسلكو أسيوم أنا ايجنسي لاني أبناتي ايجنسي سرح سواتا لو أبتانا سرح بزا لغو ايجنسي مساي مسارح تلوني نا ميتين عصر تحمشتن كوميشن بس حلو سيقا ميتين سلاسان كوميشن بس حلو I'm working. What if I'm not able to? And the hair, my flag got me. We have to hear the law. Take out the mask.
ندحر دا executive director position بزيحة which means افتي agency ownership ندحر بزيحة ندحر دا الكامباني حتى الله الله قريب في الله كاب حجي خسر حيدي لني تلك نعصر دا عمت عطاوي كارب لي تغيرو 75% وحبكا كاش حسكي اتواتسر ويخاني بدحري خازلون السدرا بيتك عمت عمت نعصر دا عمت 75% income كابتنا بخزمت ازقبو يوحبلك if you want to sell it شيت اوخي دلي بك ادلني كشت عند حريكا still كوميشن خفلكا تينا عصرت عمت انكامكا شيت كارت يدخل زيغازي سبت زيرحكا ات كامباني بعلو غزاكا contract يفرق مالكا كتاب تخلوها it's contractual it is already off the contract يفرق مالكا ownership عليكا 100 ownership which means كتوات عند حريكا شيت كارم كتوات ادخليها مالتي اسكي نقاروني زي شيت عملو كامباني اندحر عملو خيلو دحرق عندي عمت شيت ويخا انت اندحر غير كاز شيت زبل اسكا اس كونترات كيركم مون ببو and I can show you adline dhakwenu dhakhatkum ni I will show you after contract 75% khfalaka SED zbahal second level dhakhbatsaha 75% na 10 amat wahba katra yhonna 75% plus forever kaani 25% amat amat misraha wahbarak zia ab SED dhakhbatsaha malati national dhakhbatsaha second level ka wahant dhakhdayka 75% يوهبلكا plus 50% ناي قطالي اتاويخا مسدرابيت كوهبلكا every year 50% كابتز تزغبا كان سدرابيت كوهبلكا legacy جالينا ابنا يسب legacy بيلد نغبرنا برنا ادمنا نودينا جالينا حنا يبعلنا legacy نغبرنا غزا غزيخا هانيسكا ندكا legacy مغدا absolutely legacy مالت نسيو ناتكا غزايو تغفلو مالنا نبرات غزيها وخاني اما عملكا بيزنس كابيسكا دوكوان ديو غالري خفيسكا اما عملكا ندك خاغيت كانم خير ليغاسي مالتسمس فابريكا تخفت سريحه اما عملكا تغتفلو نسدراها ليغاسي مالتسمس اب فاينانشال اندستري نهر مزيها كساب حجي ليغاسي زيرو ايراهم اب اكسبيرير بيلس غبر اوريدي المها اب دوكوان المها خفيلكا اب فابريكا المها خفيلكا اب زون ذا سيم ثينج المها تخفت زبا المها خفيلكا سرحها هانيس كام صداها ام وداتو كنت كان نهر كينكا نسدرا بيتكا 50% وهبك اب سينيور ناشونال بحربتها 75% فور لايف فور لايف وهبك ذيس از ات كوميشن اند كومبنسيشن ذا لو ذيس تهانص اوهنص اب بمولو اب ناتكا جراوند يها تهانص لها مالتي لذلك غارانتيد اند كونتراكتد زي افتي كونتراكت تتحفز وهبك مالتي اكويتي لنا لنا اوريدي افتي ماركت يس زين انتن زعابيا position zero afti wekhani after marketing tsarah khallaha za abi sarah zello ezi jamari koylem wala hant neger ze fel sabat nabana metsu sarhullo the last time clitanity licensed agents hizo hadasaf metsallo we asked what happened clitanity licensed advisors in hrallo hakone already ki ilaha already abi agency la kafani why na menta dani move ya kanazi some haray aserta aserta 5 tagala zello msaray lesenil I'm not able to handle this one day. So I'm going to go ownership. 75% who have a little bit of a problem. Muga is a tariff from Shalom of the fight here. Build Mubari is a tariff. See, why not have not a ground fight together? I'm going to go on the day. Comes the warriors. Contract the Ferrimus to have a Nora. I'm going to say, Hannes, why have Calibus Hannes in? It always happens. Okay. All right. Builders build Mubari is Rahman. Yes, legacy, absolutely. Legacy mallet, the canolo has mahalalef gift mallet. Builders, Arjan Hans Ozala number, builders. Builder temalati, Hanati mallet, Hanati, service hands, training a persona. Gala Abdia had a commentary on a garatalega, but I mean, it is funny. The biggest scam in Hadassah, abstract the Otter comes rahu, and I said, no, the Otter comes rah blessing you, scam my home. أبتدى كارت أوزيركا صرح بحر كينكا تكارت أوزيركا مسرح مالت لو معنتي درار ألات حس كان لذا كان حدار كان حس كات أطول لها مالتي and that's why بزعبا marketing ترايزي هنا that's why بزعبا أكا عندينا مهر زلنا حج تريني قاد دارينا زلنا that's why بزعبا سامريك مز أكملات نازلنا أب higher level أب highest level actually شو هم قلت إن أبي دي position كم زلنا ناي HR manager بزعبا human resource sabat hayr gebru khallo kemi gerum hayr kemz gebru entay qualification kitamalo hamzalakum kem sarahtenya ab america training gebru nas metzalla I believe ab satta azir kem sarah 100% izam kem business il kagen a financial industry in her at kagen the best business in tezet sarah the best industry in tezet sarah
it's a marketing, it sells. كل سبب صار حوزك صراحة يكون بايزو إذا حزوا لي. كل سبب صار حوزك صراحة يكون. من تعطف نسير ليك. تعطف نسير ليك. نكت ما حد ليت ليك. سل جينز لازم يبرك عود تونا اللي بيزنس يكون. تعطف نس and سنة ليت ليك وتصرح. سبات نعم فكر نقدر كده ليك. نمتاي نسبات خاطر صرح. نمتاي صراحة زي خون نقدر نحس صراحة نم come back when you come back. Listen, we're going to check guys. Check the gibber. نتقول الكسب يكون. كده نت أربايزر يكون كان أبي لو أتكافت يكون. نحن مسألة لنا هو. check the gibber. client نابو مرام training goes through. كوا أسرت أشدش تسجاب إسرع ساعة دوسة training goes through. training course دخلنا. already تدخل كل سرحنا مهرمينا. نتي أربايزرنا كم زمهر جينا مهرمينا. نتوم client نهاني مولت مرتين مهرمينا. شوف مهرو خلنا. تمر سمتوم client مخاطها. سلذي qualified هنا training. سرحنا من سرح كنا رجع جزينا. سلذي أبزي سلذ جين سلذ جبر كيا هونن. عند حد سرح من كاجن why not proudly. أنا كوز سرح له campaign is you zetu. campaign تاتي قط من يوم. أنا سرح له campaign is you كوب لايدر لينم. دوج جبرامو بخالي إشم تعيسم. ناي كم زي سرح كم زي سرح لها. I work with Experian Financial Group. proudly. why because this is the best company. why زين كلن تأثر كم سرح هو. نجارات مالتي. build passive income زلو build جبر بحر كوينا. لما عندي سبات على حجي. لما عندي كاتم اللي لهني رجل. I can't. فركا زين قول دالني. well أتخاب بيولد ناقبر كات أنا أتخليها فول تايم ناصرها كم بار تايم 1 2 3 hours every day ناحبك جد wait by the way أتي خاصي جوين جركا كوني كت أنا أتخليها زبها زروة بس أبزيا خلص عين لما أنتي يا ريت أبزيا خلص عين أتخاب جوين جركا وين أتقبل له هذا بيزنس لجيت مس بيزنس أنا زرب زلنا كت أتخليها دليت رايحونا كلت كاخد ليك كت مهارك ريدي تكون لك تدخلها نحر سرحها كيف اللي تروح وله سلذي 100% كن حجز نحنا ريدينا قرنا لنا حلف سلست عم تمله تعمل سرحنا هنا بناتي زروات تعمل يزولوا لنا تعمل سرحنا هنا حجون حدش نقدر يكوننا نسرح we will do that جن من ما نجنح كدني we will do the best thank you so much أو قبل تشتغل ما بزات تيك توك I love it okay أب سرّي جبر كله ذقّات أمم زيا أحب كنا جرّ كنا جرّكمي. قال سبات انتهلو مالو أب check جبر كله مال سرّي حجي كم زي أوتوماتيك سرّي هون. كاب سبات زمت أنا حبري تايو. قال سبات انتهلو نعم بزح جنزر تخفليهم 10 دولار يخفليتي والكسر. وين السيستم تخفل 10 دولار لنا. 90 دولار تخفليهم بزح تخفليهم لنا. قال سبات كان انتهي زروان سمعنا. زي كامباني قاشا كامبانيو. صباح نقص كفر سيوخ قبلنا. well بزح زأكل عطوا سلازيلكم ويخاطر فلوس سلازيلنا كم يجيكم operate قبلوا. إذا حدا بزح جنزب تطفلوا تحرق عطفلوا جنزب يبلكم. نمتي نحن كامبانيكم بزم مركزي عطوا اللو كافتم agents. well insurance company generous مهر بزقاط أمخنا جركم. insurance company investment company ن agencies كفلوا هلو بدهم بخمس كفلوا بزقاط أمخنا جركم. كافت زخفلهم كندين عخاف وخا فارنيا أم ببرت زربا. نصم لعلى عقل نتي أجنسي خفية. كابو كنديه متأكف عرينيها. سرپرايز. 250% إكسبيرير خفر. نكوميشن. نكوميشن. 250% ناو تشيك ناتكم كمپاني كنديه 50% سرحن دحرار لهم. بركة بزوحات كمپاني سنعيز الله بأمريكا. ناتكم كمپاني كنديه 50% خفر لقارن. 158% ناو كوميشن. Now, overrided, generational overrided, that's the biggest stuff, right? All right? So, let's see, it's the module, but it's a day, by the way. So, a damage module, independent module. Independent, I'm going to contract captive agent. جن بينها شيات أي بينها سلزمان كا كلاينت كدلي ملو عدمها خطو الدو اتكال أي ايجنسي أبتحت ايجنسي كون كاتسرحيو ايجنسي مالت لك ناي ارغانيزيشن عملو أبتحت ارغانيزيشن كون كاتسرح سابات ناي مسلت عن مسلال لكا أمناتكا بوزيشن مسلت حقن واتعمال لوخا بخا شذي زتارف نغاري بلكاناتكا ناسلت عن كاتر عمفن أو ترايز خون اتصال ساي نيتورك ماركتينج ستراكتشاريو سابات تأتو تمزة تخيم كالوتي أتو تمزة تخيم كالوتي أتو اب اكسبيرت ما تخلنا كاب سلاسيام كلهم ناتهم ادفانتج ناتهم ديس ادفانتج نالو كاب كلهم نتن ادفانتج تراي بيكيرنا كمتي اندبندنت ايجنت كمز فالجيرنا بروفيشنالي بين خاطر خمسه زي ما نفتو زوم
زم tax سرقة سبات نابنت nurse ندخل كينو ويخا qualified زخون سرح زلهم مو عقوبات زخون سبا part time extra income كدلو خلو تراك سرقة خلو كم زي marketing قبل خي قبرو نتهم زلهم client تراك سرقة نحدلهم كم زي عن structure واتساب علنا نحنا marketing زدلو سبات كم association بمس حيز سرقة سبات نت marketing دلوا نسون علنا نتي qualification علنا كن كمتي independent advisor كأنه خفل agency أبتحت إيجنسي رحا نيبع لها إيجنسي تونن معرة ناتكا مسكونا سب كفلي تطعيب لني جنريشن نشو عطا جنريشن كمزي خفلكا تغيرو ديزاين تغيرو لو تلايير سمالتي all this زيان كلنا لنا thank you so much guys I hope زعقب information كون تسفا قبر شات هير أخم بدعمي أريتا أبزا شات زلا قن حنساب حلو فيلا نتن شات كريني كابوز أي will be done for today مالتي alright Oh my God! This chat is a lot of that chat. All right. Okay, gonna have a look at in Delhi. Okay. This is how Delhi is in Delhi. I don't know. I don't know. More data. Ski. More data. Ski. I have to look. Okay. You're welcome. All right. All right. I think this is enough. Already I'm YouTube. So there's a look at YouTube. There's a look at it. And I'll put on the information. I'll look at it. Hopefully, the America, the law, operation, nothing is there. Up next, now Canada operation. Can't look at him. Yeah. And then I'm going to call it. Thomas Salina. I'm going to fill it out. Yeah. And nearly. Thank you so much. I love you all. Next video, ab Monday karahbane. Monday bzaqwa accounting maharo tmirtilana. Accounting and taxation mesisvezano. Ni tax kemiga naham ni daruhun maharna abza YouTube same channel. Have a wonderful and amazing weekends. Tabarak.